بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید 44می موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں عزیزان محترم، ناشکری ءِ بابت ءَ ایں۔ ہما کہ اللہ سبحانہ و تعالی دیم داتگیں نعمتانی کہ ہستیں شکر ءَ ادا نہ کننت، ناشکری کننت، حالانکہ اشان سرا واجب ہمش انت کہ اے اللہ سبحانہ و تعالی نعمتانی کہ ہستیں شکر ءَ ادا بکناں۔ و ہم انشاءاللہ ما زانیں کہ ہما مردم کہ اللہ سبحانہ و تعالی نعمتانی شکر ءَ ادا نہ کننت، نعمتانی ناشکری ءَ کننت، آیا آ کئی مشابہت ءَ کنگایاں؟ و اشیا ہم انشاءاللہ زانیں مروچی کہ اللہ سبحانہ و تعالی دیم داتگیں نعمتانی شکر ءِ ادا کنگ یا کہ نہ، شکر ءِ سے اقسام ہستاں، سے ارکان ہستاں، اشانی بابت ءَ ہم انشاءاللہ گپ جنیں تاکہ ما سرپد بیں کہ اے ارکان کہ ہستاں چی انت۔ بہرحال عزیزان محترم، اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا سورۃ النحل ءِ تہا ارشاد فرمائنیت، یعرفون نعمت اللہ ثم ینکرونها۔ عزیزان محترم، انچو کہ ما گوشتگا اے آیت کہ ہستیں سورۃ النحل تہا ایں اور سورۃ النحل کہ ہستیں اشیا سورۃ النعم گوشگ بی۔ نعمتانی سورت۔ اللہ اکبر و کبیرہ۔ پرچی عزیزان محترم؟ پرچا کہ اللہ سبحانہ و تعالی ای سورت تہا بازیں نعمتی کہ ہستیں ذکر کتا رب العالمین۔ اور ہمیں سورت تہا عزیزان محترم اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائیتا، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا إِنَّ اللَّهَ لَغَفُورٌ رَحِيمٌ۔ انگا شما ستم کوشش بکنے کہ اللہ نعمتاں کہ ہستیں حساب بکنے، شما کہ ہستیں اللہ سبحانہ و تعالی نعمت ہمینچو بازاں شم سرا، شما کہ ہستیں آ نعمتانی حسابا کہ ہستیں کت نہ کنے۔ تو عزیزان محترم، ای سورت تہا اللہ سبحانہ و تعالی لہتے نعمت کہ ہستیں ذکر کت، تو اولی نعمت کہ رب العالمین ای سورت تہا ذکر کتا، ای یک عظیم نعمت عزیزان محترم۔ کجام نعمت؟ کہ اللہ سبحانہ و تعالی پیغمبر رسول کہ ہستیں دیم داتگا و اللہ سبحانہ و تعالی کہ ہستیں وحی نازل فرمائیتا رب العالمین وتی بندین سرا تاکہ ہدایت یافتہ بباں۔ پدا اے نعمت ءَ چہ رند عزیزان محترم اللہ سبحانہ و تعالی ذکر کو انسان ءِ خلق، انسان کہ ہستیں رب العالمین ءَ جوڑ کتگ اور چہ پیما کہ ہستیں جوڑی کتا رب العالمین ءَ۔ آئی ءِ مزنیں اعضا، آئی ءِ کسانیں جو دقیق جو سک کسانیں اعضا ہستاں، سبحان اللہ۔ چہ پیما رب العالمین ءَ یک اے وڑیں بہترین و شریں و افضلیں اشرف المخلوقات رب العالمین ءَ کہ ہستیں چہ پیما کہ ہستیں جوڑ کتا۔ اللہ اکبر و کبیرہ۔ اور یک انچیں مثالے بنیتا رب العالمین ءَ کہ ما گندیں مروچی بازیں سائنسدانے کہ ہستیں ہمیں مخلوق سرا کہ ہستیں وڑ وڑیں کہ ہستیں ریسرچ کنگایاں۔ تو اے کہ ہستیں عزیزان محترم دومی نعمت ءَ۔ و سیمی نعمت ہمشی عزیزان محترم اللہ سبحانہ و تعالی دلوت کہ ہستیں جوڑ کتگا، اللہ سبحانہ و تعالی کہ ہستیں دلوت کہ ہستیں پیدا کتگا۔ و چی پیما کہ ہستیں اشان تہا جمال ہست عزیزان محترم، اور اشان تہا کہ ہستیں مردمانی نفع ہستیں، مردمان کہ ہستیں چہ اشان چہ نفع حاصل بی۔ مثال کے طور پر سواریا یا کہ نہ اشانی جو ہستیں گوشت یا کہ نہ اشانی شیر کہ ہستاں و ہمیں وڑا۔ و اشیا چہ رند عزیزان محترم اللہ سبحانہ و تعالی ذکر کو کشتیانی بابتا رب العالمین ذکر کو، لانچ کہ ہستاں دریائے یا کہ نہ دریائے سواری چی پیما کہ ہستیں مردم کہ ہستیں اشانا استعمال کنت، اے مزنیں و جہلیں دریائیں تہا کہ ہستیں چہ پیما مردم کہ ہستیں اشانا استعمال کنت، اشانی سواری کہ ہستیں ہمیشہ لا شک اللہ سبحانہ و تعالی عظیم نعمت ءَ۔ و ہمیں وڑا عزیزان محترم رب العالمین ذکر کو ہمیں سورہ تہا کہ چہ پیما اللہ سبحانہ و تعالی اے زمین ءَ چہ کہ ہستیں قسم قسم وڑ وڑیں کہ ہستیں روزیگ اللہ سبحانہ و تعالی وتی بندیانی واسطہ کہ ہستیں کشتگ و پیدا کتا رب العالمین ءَ۔ و ہمشان تہا عزیزان محترم اے روزیگان تہا وڑ وڑیں دوا و علاج و درمان ہستیں۔ و ہمیں وڑا اے کہ ہستیں عزیزان محترم دلوتانی ہم ورگاں۔ و ہمیں وڑا عزیزان محترم اشیا چہ بعد اللہ سبحانہ و تعالی دگہ لہتیں نعمت ذکر کو، ہنچو کہ اللہ سبحانہ و تعالی استار ذکر کتا۔ استار ذکر کتنت کہ ہنچیں نشانیاں، ہنچیں علامتاں کہ مردم کہ ہستیں وہدے کہ سفر کننت، سواء آ زمین سرا سفر کناں یا کہ اناں دریا کشتیان تہا، کشتیان سرا یا کہ اناں لانچان تہا کہ ہستیں سواراں، چی پیم کہ ہستیں اے استار اشانی واسطہ علامت بنت کہ ما اے نیمگا برویں یا کہ آ نیمگا برویں۔ و اے استار کہ ہستیں عزیزان محترم انچو کہ وتی گوستگیں موضوعان تہا بیان کتگا کہ انسانا بازیں چیزے کہ ہستیں سوج دیاں، قبلہ نیمگا سوج دیاں۔ لہتی استار ہا مثال کے طور پر مردم گوشی اے استار کہ ہستیں درتکا فلانی، اش معنی ہمشی کہ یعنی زمستان موسم یا کہ اناں گرماگے گیں۔ و اشیا چہ رند عزیزان محترم اللہ سبحانہ و تعالی ذکر کو آپ نعمت، شیر نعمت، جو لبن ہستیں ہمائی نعمت، اور آیا چہ رند بینگ نعمت کہ ہستیں رب العالمین ذکر کو۔ و ہمیں وڑا عزیزان محترم اللہ سبحانہ و تعالی لوگانی نعمت ہم ذکر کو۔ ہما لوگانی تہا کہ ہستیں شما مروچی موجود ہے کہ اے کہ ہستیں شمارا چہ بازیں چیزیا چی کہ ہستیں محفوظ کننت۔ اور اے کہ ہستیں پر شمے واسطہ محفوظیں قلات انت۔ و ہمے وڑا عزیزان محترم پدا اللہ سبحانہ و تعالی کہ ہستیں گدانی نعمت ہم اشی تہا ذکر کو، ای سورت تہا۔ ہما گداں کہ شما گورا کنے، انچو کہ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنیت، وجعل لكم سرابيل تقيكم الحر وسرابيل تقيكم بأسكم۔ تو اے کہ ہستاں عزیزان محترم نعمت اللہ سبحانہ و تعالی، اللہ سبحانہ و تعالی کہ ہستیں ذکر کتگاں ای سورت مبارک تہا، جو سورت النحل انچو کہ من گوشتگا سورت انعام گوشگ بی، نعمتانی سورت گوشگ بی، لیکن اشی باوجود عزیزان محترم ما انسان کہ ہستیں ستم ما کوشش بکنیں، ہاں، کہ اللہ سبحانہ و تعالی نعمتانی کہ ہستیں ما تعداد یا کہ نا یعنی حسابا کہ ہستیں یا کہ نا مایا کہ ہستیں حساب بکنیں، ما ستم کوشش بکنیں عزیزان محترم، مایا حساب کت نے، مایا کہ ہستیں حساب کت نہ کنیں، ہمینچو بازاں مئے رب کریم نعمت، سبحان اللہ۔ و اشیا چہ رند اللہ سبحانہ و تعالی ہمے آیت ارشاد فرمائنت، يعرفون نعمة الله ثم ينكرونها وأكثرهم الكافرون۔ ای آیت عزیزان محترم انچو کہ وتی موضوع اولی حصہ کہ ہستیں ونتگا، ای آیت تہا علماء کرام جو ہستاں مفسرین بازیں تفسیر ایشانا کہ ہستیں ای آیت بازیں تشریح و بازیں تفسیر کتا۔ لیکن اے درست کہ ہستیں یک اصلی چیرا کہ ہستیں جمع بی۔ بہرحال مثال کے طور پر لہتے علماء کرام گوشی کہ اے آیت چہ مراد ہمشیں کہ اللہ نعمت، يعرفون نعمة الله، اشی معنی ہمشیں کہ اللہ سبحانہ و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں دیم داتا۔ اور اے کہ ہستیں عزیزان محترم اشتا ہچ شک نہیں، اے کہ ہستیں مستریں و عظیمتریں نعمت ہمشیں کہ انسان کہ ہستیں چہ پیما گمراہیان تہا، تہاریانی تہا کہ ہستیں ظلماتان تہا کہ ہستیں ہمیشانی شکار اتاں۔ اللہ سبحانہ و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم ایشانی واسطہ یک روشنائی دیم the علیہ الصلوۃ والسلام، تو یک عظیم نعمتے۔ لہتے علماء گوشی ای آیت تفسیر کہ ہستیں ہمیشیں۔ و لہتے علماء کرام گوشی انچو مفسرین گوشنت کہ اے کہ ہستیں ادا چہ مراد ہمشیں اللہ دیم داتگی نعمت۔ يعرفون نعمة الله۔ اللہ دیم معنی کہ اللہ نعمت اور درستی نعمت۔ اشی معنی ہمشی اشتہا درستی نعمت کہ ہستیں داخل با۔ ہر چہ نعمت اللہ سبحانہ و تعالی سورت تہا کہ ہستیں ذکر کتا، آ نعمت کہ ہستیں اشتہا داخل بنت۔ تو ہمیشی عزیزان محترم، يعرفون نعمة الله۔ معنی کہ آ اللہ نعمتانی کہ ہستیں اقرار کننت، آئینی کہ ہستیں انکار نہ کناں اور آئینی کہ ہستیں تسلیم کناں وتی دلانی تہا اور اشانی نسبتا اللہ نیمگا کناں رب کریم گا سبحانہ و تعالی۔ تو پمیشکا عزیزان محترم انچو کہ ما گوشتگا کہ شکر کہ ہستیں آئی سے ارکان ہستاں۔ اولی رکن ہمشی عزیزان محترم کہ اللہ سبحانہ و تعالی دیم داتگی نعمتانی شکرانگا چوٹے ادا کنے، تو آئی اولی رکن ہمشی کہ تو آئی بابتا کہ ہستیں گپ بجنے۔ معنی کہ تو اے نعمت باریگا کہ ہستیں اللہ سبحانہ و تعالی نعمتے کہ ہستیں ظاہراً اش بابتا گپ بجنے، انچو کہ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائیں سورۃ الضحیٰ تہا، وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ۔ اللہ سبحانہ و تعالی ہما نعمت کہ ہستیں تئی سرا انعام کتا، آئی بابتا کہ ہستیں حبر بکا۔ فحدث معنی کہ اشیا کہ ہستیں مردمان دیما کہ ہستیں اشیا بگوش۔ و دومی رکن ہمشہ عزیزان محترم تو کہ ہستیں اشیا اعتراف بکنے باطناً و دل تہا کہ ہستیں اشیا اعتراف بکنے۔ پرچا کہ تو زبانی گوشت لازم، لیکن تی دل تہا کہ ہستیں اشیا اعتراف بی بی۔ تی تو کہ ہستیں اشیا تسلیم بکنے دل تہا، ہمیں وڑا کہ ہستیں شکر کہ ہستیں ہمیں وڑا کہ ہستیں مکمل بی۔ اے دومی رکنا و سیمی کہ ہستیں عزیزان محترم، اے نعمت اللہ سبحانہ و تعالی گا تو چی تہا استعمال کنے؟ اللہ طاعت، اللہ فرما برداری تہا، اللہ راضی کنگ واسطہ تو اے نعمت کہ ہستیں استعمال کنے۔ اے نعمت اللہ سبحانہ و تعالی سرا کہ ہستیں انعام کتگاں، اشاں والعیاذ باللہ گناہانی تہا استعمال مکن۔ وہدے کہ تو گناہانی تہا کہ ہستیں استعمال کتا، اش معنی ہمشی کہ تو کہ ہستیں اللہ سبحانہ و تعالی نعمتانی کہ ہستیں ناشکری کو، تو اللہ سبحانہ و تعالی شکرا کہ ہستیں، اے نعمتانی شکرا کہ ہستیں ادا کنگا نہ ہے۔ تو اے کہ ہستیں عزیزان محترم شکر کہ ہستیں سے ارکان ہمیں تا۔ پدا اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ ثم ينكرونها، تو اللہ سبحانہ و تعالی پدا ارشاد فرمائنت کہ يعرفون نعمة الله ثم ينكرونها، کہ ہما مردم اللہ سبحانہ و تعالی نعمتانی کہ ہستیں انکار کننت والعیاذ باللہ، سواء زبانی آئینی انکارا بکناں یا کہ نہ دلانی تہا کہ ہستیں انکارا بکناں، یا کہ نہ ہمیں نعمت کہ ہستاں اشانا اللہ نیمگا نسبت مکناں، دگران نیمگا نسبت بکناں، سواء آ بت بباں، ہرچ وڑیں باطلیں معبود بباں، یا کہ نہ وتی آبا و اجدادان نیمگا کہ ہستیں اشان نسبتا بکناں، تو اے کہ ہستیں عزیزان محترم درو ناشکری تہا کہ ہستیں داخل بیت۔ مئے اصل موضوع کہ ہستیں مرچگیں ہمشیں۔ تو امام مجاہد رحمت اللہ علیہ ارشاد فرمائنی، ہمیں آیت متعلقہ گوشی کہ اشی معنی ہمشی کہ مردم گوشی کہ اے مال کہ ہستیں منا چہ وتی آبا و اجداداں کہ ہستیں رستا۔ تو اے چی کہ عزیزان محترم ہما رزق، ہما مال کہ ہستیں اللہ سبحانہ و تعالی اشان سرا کہ ہستیں انعام کتا، اشیا بجائے اللہ سبحانہ وتعالی ایشی نسبتا کہ ہستیں بکا، کئی نیمگا نسبتی کو؟ تی آبا و اجدادن نیمگا۔ تو لا شک اے کہ ہستیں اللہ سبحانہ وتعالی نعمتانی کہ ہستیں انکار کنگیں و آئینی نعمت کہ ہستیں رب العالمین دیم داتگیں نعمتانی ناشکری انت۔ ہاں، تئی آبا و اجدادانا کرا کہ ہستیں مال بیتا، لا شک اے کہ ہستیں سببے، لیکن مسبب الاسباب کئیں؟ اے روزی گوں مال کیا داتگاں تئی آبا و اجداداں؟ لا شک اللہ سبحانہ وتعالی داتگاں۔ تو باید انت انسان کہ ہستیں نعمتانی نسبتا ڈائریکٹ اللہ نیمگا بکن، رب کریمے گا سبحانہ و تعالی۔ و ہمیں وڑا امام عون بن عبداللہ رحمت اللہ علیہ ارشاد فرمائنی، اے دوئیں اثر کہ انی شانا ما وانگا عزیزان محترم، امام ابن جریر الطبری شان وتی تفسیر تہا کہ ہستیں ذکر کنت۔ امام عون بن عبداللہ رحمت اللہ علیہ ارشاد فرمائنی کہ اشی مطلب ہمشی کہ انسان گوشی کہ لولا فلان لم یکن کذا۔ اے ہم عزیزان محترم ہمائی وڑا انت۔ اے انسان چی گوشی؟ اے نعمت کہ آ انسان حاصل بیتا، گوشتی انگا آ مردم، آ شخص انگا منا، آنگا مبیتے، منا کہ ہستے اے نعمت کہ ہستے حاصل نبیتگا۔ والعیاذ باللہ۔ عزیزان محترم، مردم کہ ہستاں سبباں، تو ہر چیزے دنیا تہا کنے سببے، مسبب الاسباب کئیں تو ہمیشہ بچار۔ اے نی چی گوشاں، ہمیں مردم گوشاں انگا آ شخص فلانی شخص مبیتے نا، منی فلان کار شر کہ ہستے نبیتگا۔ اے وڑا جائز نہیں عزیزان محترم۔ تو بگو اے شخص کہ ہستے سببے، لیکن مسبب الاسباب کہ ہستے رب العالمین ہمیں جائز ہے۔ تو اے ہمائی وڑا عزیزان محترم اللہ نیمگا کہ ہستے، اے نعمتاں کہ ہستے اللہ نیمگا نسبت نہ کنا، اشاں کہ ہستے والعیاذ باللہ مردمان نیمگا کہ ہستے نسبت کنا۔ ولا شک انچو کہ میں گوشتگا اے کہ ہستے ناشکری تہا داخل بیت اور اے کہ ہستے اللہ سبحانہ وتعالی نعمتانی کہ ہستے انکار کنگے والعیاذ باللہ۔ اور اشیا چی گنتر عزیزان محترم ہمشی ہیں کہ وہدے ہمیں گمراہیں مردم انگا بگوشاں کہ اے مارا کیا، اے کہ ہستے اے نعمت کہ ہستے مارا کئی وجہ حاصل بیتگا؟ میں ہمیں باطل معبود کہ ہستا ہمشانی سفارش وجہ چی۔ لا شک اے مشرکانی قول بیتا عزیزان محترم۔ اور اے کفر و شرک تہا کہ ہستیں ہچ شک نہیں۔ اور اے کہ ہستیں عزیزان محترم مشرکانی طریقہ ہیں، سواء آ پیسرا بیتا یا کہ انا افسوس مروچی کہ ہستیں اے چیز کہ ہستیں موجود ہیں۔ اور ہمیں وڑا عزیزان محترم میں علماء کرام کہ ہستاں، علماء سلف رحمت اللہ علیہ ارشاد فرمائنا، اشی معنی ہمشیں کہ لہتے مردم گوشاں کہ كانت الريح طيبة والملاح حاذقا ونحو ذلك مما يجري على ألسنة كثير۔ اشی معنی ہمشی عزیزان محترم، اشا مثال داتا علماء کرام، علماء سلف رحمت اللہ علیہم اجمعین، اے گوشاں اشی مثال ہمشی کہ لہتے مردم وہدے کہ دریائے کہ ہستے، اشاں دریائے سفر کو، معنی کہ اے کہ ہستے کشتیا یا کہ نہ لانچا سوار بیتاں، اشانی یک سفرے ہستا دریائے تہا۔ وہدے یک ترندیں گواتے اللہ سبحانہ وتعالی کہ ہستیں دیم the ہمشان نیمگا، لیکن اللہ سبحانہ وتعالی فضل و کرما کہ ہستیں اے گوات کہ ہستیں پندا ہلاس بیت۔ اے چی گوشاں؟ اے نہ گوشاں اے گوات کہ ہستیں اللہ سبحانہ وتعالی کہ ہستیں چہ مارا کہ ہستیں دیر کو یا کہ نہ اللہ سبحانہ وتعالی کہ ہستیں مئے سرا انعام کو۔ نہ، اے چی گوشاں؟ اے گوشاں کہ اے گوات کہ ہستیں شریں بہتریں وشیں گواتے بیتا۔ لا الہ الا اللہ۔ بجائے کہ بگوشاں اے اللہ تعالی فضل و کرم انت کہ مارا کہ ہستیں گواتا نہ بوگو، مارا کہ ہستیں اے گواتا کہ ہستیں نہ بکیں تاپ تہا، مارا کہ ہستیں اللہ سبحانہ وتعالی کہ ہستیں سلامت کو، لیکن اے چی گوشاں؟ اے گوات اللہ سبحانہ وتعالی ہمیں نعمتا کہ ہستیں بایدیں اللہ سبحانہ وتعالی نیمگا نسبت بکنا، اے نعمتا کئی نیمگا نسبت کنگے؟ گواتے گا۔ اولی ہمشی، دومی گوشاں والملاح حاذقا۔ اے یکے کافی نہیں عزیزان محترم۔ اے دومی گوشاں کہ میں جو ہمیں کشتیا یا کہ نہ ہمیں لانچا ما سواریں، ہمیں لانچا یا کہ نہ ہمیں کشتیا کہ ہما کہ چلینگا انت، اے کہ ہستیں یک ماہرے، ماہرا چہ مراد ہمشی کہ اے وتی کار تہا کہ ہستیں برابر انت و بجا انت۔ اور اشان سرا عزیزان محترم انچو کہ میں گوشتگا واجب ہمیشہ کہ اے بگوشاں کہ اللہ سبحانہ وتعالی کہ ہستیں مارا نجات دا۔ اے اللہ تعالی فضل و کرم۔ تو باید انت کہ اے نعمت نسبت اللہ سبحانہ وتعالی نیمگا بکنا، لیکن انچو کہ ما گوشتگا کئی نیمگا کننتے؟ گواتے اور ہما کہ لانچ یا کہ نہ ہما کشتیا کہ ہستیں چلینگا انت، ہمائی نیمگا نسبتش کنا۔ اور لا شک اے کہ ہستیں ناشکری تہا داخل بیت تو اللہ سبحانہ وتعالی نعمتانی کہ ہستیں انکار تہا کہ ہستیں ہم داخل بیت۔ اور اے کہ ہستیں عزیزان محترم، مروچی افسوس انت کہ بعض مسلمان ہنچیں ہنچیں الفاظ گوشی، آئینی بابتا حیالداری ہم نہ کن۔ اندازہ من زبانا چی درت اور آ اللہ سبحانہ وتعالی نعمتانی کہ ہستیں ناشکریہ کنت، نعمتانی انکارا کنت۔ لہذا عزیزان محترم، واجب انسان سرا ہمشیں کہ ہرچ نعمتے کہ ہستیں اے دنیا تہا اللہ سبحانہ وتعالی کہ ہستیں ترا نوازینتا، آ نعمت تہا، آ نعمت کہ ہستیں تئی سرا انعامی کتا، تو تئی سرا واجب ہمشیں انسان کہ تو کہ ہستیں اللہ سبحانہ وتعالی شکر ادا بکنے۔ انگا تو اللہ سبحانہ وتعالی شکر ادا بکنے، ترا رب العالمین گیشتر دنت، ترا شتر و افضل تر دنت، انچو کہ رب العالمین ارشاد فرمائیت، لئن شکرتم لازیدنکم، جی ہو عزیزان محترم، انگا شما اللہ سبحانہ و تعالی شکر ادا بکنے، رب العالمین شمارا شتر و بہتر و گیشتر دنت رب العالمین سبحانہ و تعالی۔ لہذا عزیزان محترم، مئے سرا واجب ہمشی ہیں کہ ما اے وڑیں الفاظاں چہ کہ استیں پہریز بکنے اور نعمتاں نسبتا کہ استیں وتی رب کریم نیمگا بکنے سبحانہ و تعالی گا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا چہ شرکا چہ محفوظ بکنات و مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات، آمین رب العالمین۔ وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.